خىتاي شەرقىي تۈركىستاندا ئىجرا قىلىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىق جىنايىتىدە ئەرەب دۇنياسىنىڭ كۆزىنى بوياش ئۈچۈن زور كۈچ سەرپ قىلىۋاتقان بولۇپ، بۇ ھەپتە ئەرەب دۆلەتلىرى سىياسىي پارتىيەلىرى كادىرلار تەكشۈرۈش ئۆمىكىنى شەرقىي تۈركىستاندا زىيارەت قىلدۇرغان. خىتاي تاراتقۇلىرىنىڭ خەۋەر قىلىشىچە، تەكشۈرۈش ئۆمىكىنىڭ ئۆمەك باشلىقى پەلەستىن فاتاھ ئىنقىلابى كومىتېتىنىڭ ئەزاسى باسام زاكارانى، سۈرىيەنىڭ سابىق مەمۇرىي تەرەققىيات ئىشلىرى دۆلەت ئىشلىرى مىنىستىرى، سۈرىيە كوممۇنىستىك پارتىيە سىياسىي بيۇروسىنىڭ ئەزاسى ئابدۇللا خەلىل، لىۋان سوتسىيال تەرەققىيپەرۋەرلەر پارتىيىسىنىڭ مۇئاۋىن رەئىسى خەبۇلبە ئوئىن، مىسىر كوممۇنىستىك پارتىيە مەركىزىي كومىتېتى ئەزاسى سەيد ئابدۇللا زاھىر، پەلەستىن خەلق كۈرەش فرونتى سىياسىي بيۇروسىنىڭ باش كاتىپى مۇھەممەد ئالۇش ئىلگىرى-كېيىن سۆز قىلغان. ئۇلار بىردەك ھەر مىللەت خەلقىنىڭ خاتىرجەم، دىنىي ئېتىقاد ئەركىنلىكىدىن تولۇق بەھرىمەن بولغان ھالەتتە ياشاۋاتقانلىقىنى، بۇ يەردە كۆرگەن، ئاڭلىغانلىرىنى تېخىمۇ كۆپ كىشىلەرگە سۆزلەپ بېرىدىغانلىقىنى بىلدۈرۈشكەن. 18 يىل ئىلگىرى، يەنى 2006-يىلى مارتتا كانادا پۇقراسى ھۈسەيىن جېلىل ئايالى كامىلە ۋە بالىلىرى بىلەن ئۆزبېكىستانغا تۇغقان يوقلاشقا بارغان. شۇ يىلى 27-مارت ئۆزبېكىستان ساقچىلىرى ئۇنى قولغا ئالغان. ئەينى ۋاقىتتا كانادا ئەمەلدارلىرى ھۈسەيىن خېلىلنى ئۆزبېكىستاندا تۇتۇپ بېرىۋاتقان ئورنىدا زىيارەت قىلغان ۋە ئۇنىڭ قويۇپ بېرىلىشىنى تەلەپ قىلغان. ئەمما 2006-يىلى 6-ئايدا ھۈسەيىن جېلىل خىتايغا ئۆتكۈزۈپ بېرىلگەن. ھۈسەيىن جېلىل 2007-يىلى 4-ئاينىڭ 19-كۈنى ئۈرۈمچى ئوتتۇرا خەلق سوت مەھكىمىسى تەرىپىدىن تېررورلۇق پائالىيىتىگە قاتناشقان ۋە دۆلەتنى پارچىلاش سۇيىقەستى بار دېگەندەك جىنايەتلەر بىلەن ئەيىبلىنىپ، مۇددەتسىز قاماق جازاسىغا ھۆكۈم قىلىنغان. 2021-يىلى خىتايدا جاسۇسلۇق جىنايىتى بىلەن تۇتۇپ تۇرۇلۇۋاتقان كانادا پۇقرالىرىدىن مايكل كوۋرىگ ۋە مايكل سپاۋۇر كاناداغا ئۆتكۈزۈپ بېرىلگەن. ئەمما پاكىتسىز ئەيىبلەش بىلەن مۇددەتسىز قاماق جازاسىغا ھۆكۈم قىلىنغان ھۈسەيىن جېلىل ھەققىدە ھېچقانداق ئېنىقلىما بېرىلمىگەن. ئىگىلىنىشىچە، كېلەر دۈشەنبە كۈنى ئۆتكۈزۈلمەكچى بولغان بىر يىغىندا ئامېرىكا ئېكسپورت سىياسىتىنىڭ مەسئۇلى ئالەن ستىۋېز، گوللاندىيە ئەمەلدارلىرى ۋە داڭلىق يېرىم ئۆتكۈزگۈچ شىركىتى بولغان ASMLنىڭ ۋەكىللىرى بىلەن كۆرۈشۈپ، گوللاندىيە شىركىتىنىڭ خىتاي ئۆزەك ياساش ئۈسكۈنىلىرىگە مۇلازىمەت قىلىشتىكى چەكلىمىلەرنى مۇزاكىرە قىلىدىكەن. بۇ ھەرىكەت بايدېن ھۆكۈمىتىنىڭ مۇرەككەپ يېرىم ئۆتكۈزگۈچ ماشىنىلىرىغا ئېرىشىشنى چەكلەش ئارقىلىق بېيجىڭنىڭ تېخنىكىلىق تەرەققىياتىنى چەكلەشتىكى تېخىمۇ كەڭ ئىستراتېگىيەسىنىڭ بىر قىسمى ئىكەن. ئامېرىكىدا 80دىن ئارتۇق مۇسۇلمان ھۆكۈمەتسىز تەشكىلات ئامېرىكىنىڭ غەززە سىياسىتىنى كونكرېت ئۆزگەرتىشنى تەلەپ قىلىدىغانلىقىنى ئوتتۇرىغا قويدى. ئامېرىكىدىكى ئەرەبلەر، پەلەستىنلىكلەر ۋە ئۇلارنى قوللايدىغان ھەر خىل ئاممىۋى تەشكىلاتلارنى ئۆز ئىچىگە ئالغان 80دىن ئارتۇق تەشكىلات بايدېنغا ئەۋەتكەن خېتىدە ئىسرائىلىيەنىڭ غەززىدە پەيدا قىلغان كىرىزىسىغا مۇناسىۋەتلىك ئامېرىكىنىڭ قانۇنغا ئاساسەن ھەرىكەت قىلمىغانلىقىنى ۋە ئۇنىڭ جاۋابكارلىقىغا تارتىش كېرەكلىكىنى كۆرسەتكەن. خىتاينىڭ جياڭشى ئۆلكىسىدە سائەتلىك سۈرئىتى 127.8 كىلومېتىرغا يەتكەن قاتتىق بوراننىڭ تەسىرىدە يەتتە ئادەم ئۆلگەن، 11 ئادەم يارىلانغان. ئۆلكە مەركىزى نەنچاڭدىكى بىر بىنانىڭ ئۆگزىسى بوران سەۋەبىدىن ئۇچۇپ كەتكەن بولۇپ، شەھەردە ئۈچ ئادەم ھاياتىدىن ئايرىلدى. ئۇلارنىڭ ئىككى نەپىرى 20-قەۋەتتىن، بىرى 11-قەۋەتتىن چۈشۈپ كەتكەن. نەنچاڭدا قازا قىلغان باشقا تۆت كىشىنىڭ ئۆلۈش سەۋەبى تېخى ئېنىقلانمىغان بولۇپ، دائىرىلەر 11 كىشىنىڭ يارىلانغانلىقىنى ئېلان قىلدى. 1990-يىلى 4-ئاينىڭ 5-كۈنى بارىن بازىرىدا باشلانغان خىتاينىڭ زۇلۇمىغا قارشى تۇرۇش ھەرىكىتى خىتاي ئارمىيەسىنىڭ قوراللىق ئارىلىشىشىنىڭ ئىنكاسى سۈپىتىدە مىللىي قارشىلىققا ئايلاندى. خىتاي ئارمىيەسى تەرىپىدىن قاتتىق باستۇرۇلغان بۇ قارشىلىق ئۇيغۇر تارىخىدا مۇھىم ئورۇنغا ئېرىشتى. 35 يىل ئىلگىرى، يەنى 1990-يىلى 4-ئاينىڭ 5-كۈنى زەيدىن يۈسۈپ باشچىلىقىدىكى ئۇيغۇر خەلقى ئاقتۇ ناھىيەسىنىڭ بارىن بازىرىدا خىتاي كوممۇنىستلىرىنىڭ زۇلۇم، سىياسىي زىيانكەشلىك، ئىرقىي كەمسىتىش ۋە مىللىي دىنىي يوقىتىش سىياسىتىگە قارشى قارشىلىق كۆرسىتىش ھەرىكىتىنى باشلىغان. بۇ ھەرىكەت خىتاينىڭ قوراللىق ئارىلىشىشىغا جاۋابەن قوراللىق ئىنقىلابقا ئايلاندى. بارىن قوزغىلىڭى ياكى بارىن قىرغىنچىلىقى دېگەندەك ناملار بىلەن ئاتالغان بۇ ئىنقىلاب ئۇيغۇر خەلقىنىڭ سىياسىي تارىخىدا مۇھىم بىر ھەرىكەت بولۇپ قالدى.